سلام كبرات تقاتل إيري مغسب كمي تنحكم مجم أو كل شيء نخاتكم مجد كتهلو نايوترو تمنيتنايو بخلو نقرب لكم زلنا مدباتنا حقوسات كتكونو ناتمننا كم توترو نعقم المزناين حبريتا نمتحلافن النتعرو حجوون نعقم يبكي إزبلنايو حديز أبا حيزنا دبا خيلناكم علنا إيري مغسب انترتينمنت أب عود موسى كاب جزينا بجزي بقعدو إننا مسكرة زركب مياويوم أب بركز بلو فيتشر فيلمتات ناي مدرخ دراماتات تغاتالي ناي تلفزيون دراماتاتن حاتسرتي فيلمتاتن كم مريحت أباي كوينو بموسى بقعدو زمسكرن بزحد دقفتي زترينيوم أزي كابن سنو تاتحيزو عبا أبركتو خجبر زنحن زجبر زلون سنت ببنيا كاب جزينا بجزي سمو كباب بيلو عبا كسكاسيو زر زلوم أبشعن عتميتن سمانين شمونتن أبسمرا توليدو زعبية تدرس برهانه نايما باتا درجات مرتو أب أبيات تمرتي سنبلن ماي تمناين نايما أخلاي درجات مرتو أوارساي كومودما ناي كالاي درجات مرتو أبيت مرتي كالاي درجة إساق تولدمتن غزاغنشا تخطاتيلوم تدرس كدمنا بسنة باب عالم ممرحو أب مويات زربت عنزيتي مالد فلنيامو كوينيو نحيال عمتات سريحهم مستن سرحن كرار كقطعت مجمرخا قلفولي سمعيت نايهرفان درافاي مخان أب أمرؤو كمالالوسو جمرم تيدي درافاي نخون حلمتات جمرم أب قعزون قولو دما بدقف نايدق قزاوتو نابسنة باب كتنبر بر تخفتلو تيدي دما أي حمقن كموصيتو خاب زقورو صعري نمويا موسى هب مبال فلموم أفال ما يسرحو مسكن بعال هيلن ريالة قوار ريالة تواسايت دحرم الليلاي سنتبا ويان كفل الجمرم أبصرح دما حقاس بايتا رخبم فلما دما أمريت فيستيبال ساوا أبكلتش عن شمونتن أمبل 3 عامت من مسرات حماماتي كومون ممرقت 21 زور نستودبه أبساوا قعزو 3 عامت هاوكي تشزن زبلا دراماتات سرحم كم قص بحري نت هاوكي تبل قص بحري حيزو مستواسه زيادة مسحزبي الله ليتوم مسكن بعال فصم تخلو زرسناي تسفاي دانيال ميزورا دي ار سوجي تلاليخا ناي سراح بايتاتات كرقص جمرم بدحر زي ناي مدرخ دراماتات أب حاتير وان أب استفلالي فيلمتات كواسا أدما قربالوم دارقا أب زبزح ناي مريح تباي إجام كراكبون كيلوم أب كتشعن شعاتن أب فيلمتات معرق نقوش جاكا ودخوتا زراغيتون سلمنتاين كالوت فيلمتاتن كسرح بقعم ناي عدنا عودة فيلم بناي حبار تعري متحققاز إنا تمالا الأخان أفلوطوخا إنا عبقان زسرحيوم كومو بمخانو نتيدروس صبوغ تموكوري خوينوو أبزن فيلم تادما استفلاليو تبايات بملباسيو سمو كعب خيلوم نابنت أفتابي إنجينير فساة تدريسا بدي آرسيو جيس تقاليت فيلم نقوش جاكا أب حد عدي بعمز تولد ود شفتان كابتي محبرة سبز قدمو بدوتاتن مفتاح زكالس تباي حيزيو زواسام اتتباي بسنك دحربايتو نتا زحري أقوال كمرعو سلزي تفقدلو نتا أقوال جويو بموساد سبنتو كرئي فتن أنصار تثبيت نايت حبرة سبقن زغان عمز كيف تسمى فقرون حاليتون كرئيا اتنس أبارقيام أبتا بنوهم أبراهام استقاليت فيلم معرق دما كم حدا تدربي دحر مركابو بحانت صدرا إنا تنابي زعبيت أباي كوينو أب هيوت نزقانو فوت أقام ساقيرو ناب عوت كبتسح الترئيام أفراوي زانتا زتكورت مسهببتي تواسايت وينتا برا استسرحت يعني رام أبتا بقرماي قبرلو الود مزلو استقاليت فيلم ود خوتا دما بجنزب سريعو أب قرجت كل تهبتامات بمتاو كفاءتن تنكولاتن بمهاز مقابر ياز خون تباي اتزونتو يام تيدروس دحرزن سرحات كابسنة أب عالم تقليلو دحر مزناح بحدش منفس دحر قلتشحن 10 أب استفلاليو سرحات تساتفم أب فيلمتات قدوس ليلى تكابو أوروماي روت أوران كالنكا كسرح ترأيم كومون أبزي سجردوب باقي بإنجليز تسرحت أفديو وزت أبزرسن فيلمتات سرحم بتوساخي أو حصار فيلم ترفن كالوتن سرحات تواسئم
እቲ ኣብተን ፊልምታት ዝተላበሶ ገጸ ባህርያት ከኣ ኣብታ ብዘርእሰናይ ዓንደ ብርሃን ዝተደርሰትን ዝተኣልየትን ፊልም ሌይላ ከም ሓደ ብሱልን ዘማዛዝንን ኣፍቃሪ ኮይኑ ክሰርሕ እንከሎ እቲ ገጸ ባህሪ ምስ ሓንቲ ብስእነት ፍቕርን ክንክንን እምብዛ ተጠራጣሪትን ተቋጻጻሪትን ኣፍቃሪቱ ህይወቱ ዝርግርግ ዝኣትዎ እዩ። ነቲ ብድሆታት ሰጊሩ ጥዑይ ዝምድና ንምርካብ ዝገብሮ ቃልሲ እተርእያ እዛ ፊልም ንቴድሮስ ከም ብሓድሽ ናብ ህዝቢ ዘራኸበቶን ሽሙ ዝመለሰትን ስራሕያ ነይራ። ካልእ ኣብታ ብእሰይ ተስፋ ጋብር ተደሪሳ ብመርሃዊ መለስ ዝተኣልየት ፊልም ረጾራ ከም ሓደ ጋዜጠኛ ኮይኑ ሰሪሑ እቲ ጠባይ ንሓንቲ ግፍዕን በደልን ዘጋጠማ ጓል ኣንስተይቲ ክሕግዝ ዝገብሮ ጻዕሪ እተርእያ ኣብ ሓውሲ ከተማ ኤደንያ ተሰሪሓ ካብቲ ልሙድ ምከናታት ውፅኢላ ዝተሰርሐት እያ ነይራ። ምስ በዓል ሳሮን በረኸት ዝተሰርሐት ፊልም እያ። ጽቡቕ ተቐባልነት ዝነበራ ስራሕ እውን እያ። ቴድሮስ ኣብ ተኸታታሊ ፊልምታት እውን ጽቡቕ ገስጋስዩ ኣርእዩ። ፈለማ ኣብታ ወይ ሰብ ደቀይ እትብል ኮይና ብሚንያም ዮሴፍ ዝተደርሰት እያ ነይራ። ካብኡ ቀጺሉ ኣብ ተኸታታሊት ፊልም ንጣብ ዝኽሪ ዘመን ከም ተወልደ ኮይኑ ተዋስአ። ቴድሮስ ኣብ ኮሜድን ናይ መድረኽ ድራማን እውን ውሕዳት ዘይኮና ስራሓት ተዋሲኡ እዩ። ንኣብነት ምስ ሓጎሱ ዝኒኖ ኣብ ጎደና ምንባር ብዘርእሰናይ ዓንደ ብርሃን ተደሪሳ ብዲኣስ ውጀይ ኣብ ዝተኣለየት ህያብ ልደት እትብል ናይ መድረኽ ድራማ እውን ተዋሲኡ። ካልእ ብድሕሪኡ ምስ ጉጅለ ባህሊ ዋልታ ብምዃኑ እውን ምስ በዓል ታፍላ ውሕልል ፍትሒ ዘርእስታ ሓንቲ ኮሜድያዊት ናይ መድረኽ ድራማ ሰርሐ። ኣብ ዝሓለፈ ዓመት ዝተዘርግሐት ናይ ዮናስ ምሕረት ኣብ ማይናስ ወዲ ሽቕ እውን ተዋሲኡ እዩ። ቴድሮስ ኣብ ብዙሕ ቪድዮ ክሊባት እውን ከም ሞዴል ኮይኑ ሰሪሑ እዩ። ኣብ ናይ በረኸት መንግስቲ ኣብ ደናይት ዮሃንስ ሄለን መለስ ጊደውን ፊዮርን ፌሩስ ተስፋኣለምን ከኣ ተዋሲኡ ይርከብ። ቴድሮስ ብርክት ዝበሉ ስራሓት ኣሰኒ ክነሱ በቲ ሞዩ ከይዓገበ ዓብ ራእይ ክጭብጥ እዩ ዝህቅን ብጉዳይ ዘሎ ህሉ ኩነታት ስነ ጥበብ ክዛረብ እንከሎ ኸኣ ከምዚ ይብል ስነ ጥበብ ከም ዓቕሚ ኣዝዩ ከርብሕ ዝግብኦ ዓውዲ እዩ። ብዝተፈላለየ ምኽንያታት ብፍላይ ብናይ ምዝርጋሕ ጸገማትን ስርቅን ግን ደጊምካ ክሰርሓሉ ዘይድርኽ ደረጃ እዩ ዘለዎ። ብፍላይ እቶም ኣፍረይቲ ፊልምታት እንትርፎ ናብ ክሳራ ናብ ቁጠባዊ ረብሓ ክኣትዉ ኣይከኣሉን። ከምኡ ብምዃኑ ኸኣ ንኹሎም ናይቲ ዓውዲ ተሳተፍቲ ዘይረብሕ ኮይኑሎም ኣብዚ እዋን እዚ ኸኣ ፊቸር ፊልም ዳርጋ ፈጺሙ ኣብ ዘይስራሓሉ ደረጃ እዩ ተበፂሑ ዘሎ። በዛ ዓውዲ ረቢሖም እንተኾይኖም እቶም ወላ ሓንቲ ከየውፅኡ ብዘይሕጋዊ መንገዲ ኣብ ምዝርጋሕ ዝተዋፈሩ እዮም። ቴድሮስ ንዝተዋህቦ ገጸ ባህሪ ተላቢሱ ናቱ ፈጠራ ወሲኹ እዩ ዝሰርሖም። መብዛሕትኦም ዝላበሶም ወይ ዝወሃቦ ገጸ ባህሪ ለባም፣ መስተዋዕሊ፣ ተፈቃሪ ወዘተ ሒዙ ወይ ይወሃቦ ማለት እዩ። ቴዲ ብፍሉይ ካብ ዘድንቖም ተዋሳእቲ ሳምሶም ተኪኤ፣ ኣማን ሓመድ ባድሻህ፣ መረብ እስጢፋኖስን ካልኦትን እዮም። ዓውደ ስነ ጥበብ ብዝግባእ እንተተሰሪሕሉ ክብርን ዋጋን ዘለዎ ሞያ እዩ። ትካላዊ ኣሰራርሓ ዝያዳ ሓይሉ ኣድማዕ እዋን ዝመጸሉ ግዜ ክህሉ እዩ። እቶም ዓቕምን ድሌትን ዘለዎም መንእሰያት ተስፋ ከይቆረጹ ነብሶም ከዳልዉ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሖም ጎኑ ጎኑ ኣብ ትምህርትን ካልእን ዓቕምታቶም ክብከብሉ ሰናይ ትምኒት ቴድሮስ እዩ። እዚ ጥዑምን ትሑትን መንእሰይ ኣብዚ ግዜ እዚ ምስ ሓዳሩን ደቁን ፊልምታት እናሰርሐ ይቕጽል ኣሎ። ንሕና ብወገንና ኣብ ስሩሑ ዓወትና ሳልጦን ኢና ንምነየሉ። ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕዝቶ እዚ ሰማዕኹሞ እዩ ነይሩ። በዚ እነቕርበልኩም ዘለና መደባት ዓጊብኩም ክትኮኑ ሙሉእ ተስፋና። ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕዝቶ ክሳብ እንምለሰኩም በቶም ካልኦት መደባትና ክትዘናግዑ ሰናይ ምንየትና እዩ። ክቡራት ተኸታተልትና ከም ወትሩ ስታፊኹም ኣብ መደብና ዕዙዝ ስለ ዝኾነ ርእይቶ መእረምታን ነቐፌታን ኣብ ምሃብ ኣይትሕመቑ። ከምኡውን ብወገንና ክቐርብ ኣለዎ እትብልዎ መደባት ጆባ ክንብለኩም ወትሩ ቅርባት ኢና እሞ ከይተሰከፍኩም ሓብሩና።
ኩልቲ ዝቕጽል መደባትና ኣብ ሰዓት መታን ክበጽሓኩም ከኣ ሳብስክራይብ ምግባር ነታ ናይ ደወል ምልክት ምጽቃጥን ሼርን መባል እጃምኩም እሞ ኣይትረስዑ እናበልና ብምክትታልኩም ኣዚና ኢና ነመስግን። ኣብ ቀጻሊ ብኻልእ ዝተፈላለዩ መሃርና ዘናግዕን ትሕዝቶታት ክሳብ ንራኸብ ሰላም ጥዕናን ራህዋን ንኹልና ሰሰናዩ። ኤሪ መኽሰብ